السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ من شمئے کستر نوید داد قوت۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد صابر علی بلوچ ءِ نوکیں سئے سوتانی سرا۔ ہمے عیدا شمارا وشمل ءِ کلاسیکل یوٹیوب چینل ءَ دست کپاں۔ گلیں چاروکاں، وتی ویڈیو ءَ دیما براں، مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، اے سئیں سوتانی نام ایں بشارت، ندریں پہ وشمل ءِ کلاسک ءِ کارمستر باسط پراہد ءِ نام ءَ۔ پلیں چاروکاں، سوت چو اے وڑا ہاں کہ پہلا سوت اے وڑیں کہ اے دل سوزانی، شاعر شہداد چاسری۔ دومی سوت چونیں ماہ و ماہکانے، شاعر شہداد چاسری۔ سیمی سوت مئے ہدوک و واہگ و حبانی چمداری نشو، کریم دشتی۔ پلیں چاروکاں، اے سوت شمارا وشمل ءِ کلاسیکل یوٹیوب چینل ءَ دست کپاں۔ گلیں چاروکاں، بیائیں رویں سازندہ ءِ نیمگا کہ اے سئیں سوتانی سرا کجام سازندہ ءَ استاد صابر علی بلوچ ءِ گوما کار کتگ۔ پلیں دوستاں، ردم سرا کار کتگ لالا عثمان ءَ، بانسری سرا کار کتگ نومی بھائی ءَ، مکسنگ کتگ استاد حفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی، میوزک ڈائریکٹر زیڈ اے شانی، پوسٹر ڈیزائنر نصر بلوچ۔ گلیں چاروکاں، ہمیش ات استاد صابر علی بلوچ ءِ نوکیں سئیں سوتانی سرا ما شمارا سرپدی دا۔ امید کناں شما استاد صابر علی بلوچ ءَ گوشداریں و دوستداریں۔ ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ اگہ دوست بو، لائکی کنگا بے حال مبیں، ویڈیو ءَ شیئر بکنیں اور مئے چینل ءَ سبسکرائب بکنیں، مارا سپورٹ بکنیں۔ ہمے دابا ما شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساہیل و ساچان باتاں، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹیں۔